آلہ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين۔ ہک ام البنین دے ٻچڑے کیتے کئی لکھ بدمعاش منگائے ڳئے۔ ݙے لالچ زر جاگیراں دی خط لکھ لکھ کے آئے بلوائے ہے۔ آہدا پیا کر قتال عباس کوں کربل وچ۔ جی، جی۔ کوئی بات نہیں، میں تابعدار۔ ہک ام البنین دے ٻچڑے کیتے کئی لکھ بدمعاش منگائے ڳئے۔ ݙے لالچ زر جاگیراں دی خط لکھ لکھ کے آئے بلوائے ہے۔ آہدا پیا کر قتال عباس کوں کربل وچ، تے ودھ عید توں جشن منائے ڳئے۔ او تے شبیر دے ڳل تک پہنچݨ کیتے، پہلے بازو کلا۔ جی سئیں، جی سئیں۔ ہاں جی بابا، میں نوکر۔ ہک عمر، جی، جی۔ عام جوان دا بند نہیں، جس دی جوانی تے علی دی دھی نوں ناز ہا، جس دی جوانی تے سکینہ کوں ناز ہا، ہر منزل تے میری سیݨ آہدی ہے، بیبیاں نہ گھبراؤ، میرا عباس جو ہے، کہیں دی جرات ہے۔ ہک بند ہور ہی پڑھݨا چاہنداں۔ جلے ملی اس اجازت تے عالیہ سیݨ کوں پتہ لڳ ڳئے، عباس نوں اجازت مل ڳئی ہے۔ اماں فضہ جی، عباس کوں آکھ جلدی نہ کر، اڄ مینوں پک لڳ ڳئے، میری چادر نہیں بچدی۔ آباد رہے۔ جی، جی۔ ذاکر صاحب، اڄ مینوں پک لڳ ڳئے، میں شام ہی ونڄݨا ہے۔ اڄ مینوں پک لڳ ڳئے، میں درباریں چ ہی ونڄݨا ہے۔ لیکن عباس کوں آکھ میری حسرت ہے، ایویں واڳ پکڑی آوے، قنات دے اندر لڳاوے۔ تمام بیبیاں موجود ہن۔ اڄ بھیݨ دے سامݨے گھوڑے تے سوار تھی کے بھیݨیں کوں گھوڑا ٹور ݙکھا۔ میکوں تاں پتہ نہیں جݙاں توں جنگ اچ ویندیں، کیڑھے انداز اچ ویندیں۔ گھوڑی دی واڳ پکڑی، نقوی صاحب، آ ڳیا عباس اندر اوں قنات دے، جتھاں 120 مستور دیاں ادھیاں چادراں لتھیاں، ادھیاں چادراں سر تے ہن۔ عباس اڳے جو سوار تھیوے ہا، بہت بڑے مشائخ خوان دا جملہ ہے، سوار تھیوے ہا، کہیں پاسوں اکبر، کہیں پاسوں قاسم، کہیں پاسوں عباس دے بھرا، سڄے ݙٹھا ہس رو پئے، کھٻے ݙٹھا ہس رو پئے، جا ہک پردہ دار دا کوچ اچ ہتھ ہے، آواز ݙے کون؟ میں تیݙے قاسم دی ماں، اڄ میݙا پتر ہووے ہا تیکوں سوار کرے۔ وسدا رہیں، آباد رہیں۔ سوار تھئے عباس ہاسے۔ جی، جی بابا۔ اڄ میݙا، جی میں نوکر، اڄ میݙا قاسم ہووے ہا، تیکوں سوار کریا۔ عباس سوار تھئے، عباس دے گھوڑے پہلا چکر کھٹے، پردے دارناں ادھیاں چادراں لہہ ڳئن۔ عباس دے گھوڑے ݙوجھا چکر کھٹے، پردہ داراں پتھراں دا ماتم کیتے۔ عباس دا گھوڑا تریجھا چکر پیا کٹیندا، جا ہک پردہ دار دا واڳ اچ ہتھ آئے۔ عباس آہدے، کون؟ میں تیݙی بھتریجی کبریٰ، میری دھی واڳ کیوں پکڑی ہئی؟ بی بی آہدے، چاچا اللہ دا واسطہ ای، یا موت دے پاسے ٹر ونڄ، یا گھوڑے توں جلدی تلے لہہ۔ میری دھی کیوں؟ چاچا تیرے گھوڑے پہلا چکر کھٹے، او میرے بابے دی پڳ لہہ ڳئی۔ ہائے ہائے، وسدا رہے، وسدا رہے۔ جی میں نوکر، چاچا میں تابعدار سائیں۔ جی جی، چاچا تیرے گھوڑے پہلا چکر کھٹے، میرے بابے دی پڳ لہہ ڳئی ہئی۔ چاچا تیرے گھوڑے ݙوجھا چکر کھٹے، میرے بابے دی کمر ترٹ ڳئی ہئی۔ چاچا تیرا گھوڑا تریجھا چکر پیا کٹیندا، او ݙیکھ قنات دے دروازے تے میرا بابا گرم ریت تے ڈھہہ ڳئی۔ رو کے ٻیٹھا تے واہ حجاب، ہائے او میری بھیݨ تیرا پردہ۔ جا عالیہ سئیݨ عباس دے ہتھ اچ ہتھ پائے، میری سئیݨ رو پئی اے۔ بھیݨیں دا مان سلامت ہووے، یمنیٰ تمشی تے لائی ونڄ، کل ملݨن زیور قیدیاں والے۔ جیویں پاوݨے ہن سمجھائی۔ بی بی آہدی اے، کیویں ٹرݨے شام جا ڳلیاں وچ، تے اونویں ٹر کے ویر ݙکھائی ونڄ، او کیویں ٻولݨے نال شرابی دے، اونویں ٻول کے وی اے ہائے۔ آباد رہو، سلامت۔